الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا وأشهد أن لا إله إلا الله وحده وحده له ولا زد له ولا كفوا له لا نظير له ولا وزير له لا معين له ولا ظهير له لا ولد له ولا والد له أزلي أبدي سرمدي لا أول له لا أول له ولا آخر له وأشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا ورزينا ورزي ربنا وطبيبنا وطبيب قلوبنا وشفيعنا وشفيع ذنوبنا وأعلانا وأولانا وأجلانا وأتقانا وأرفعنا ومرشدنا ومولانا محمد
صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الذي آمن يا قوم اتبعوني أهديكم سبيل الرشاد يا قوم إنما هذه الحياة الدنيا هي دار القرار من عمل سيئة فلا يجزى إلا مثلها ومن عمل صالحا من ذكر أو وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب ويا قوم ما لي أدعو النجات وتدعونني إلى النار تدعونني لأكفر بالله وأشرك به ما ليس لي به علم وأنا أدعوكم إلى العزيز الغفار لا جرم أنما تدعونني إليه ليس له دعوة في الدنيا ولا في الآخرة وإنما ردنا إلى الله وأن المسرفين هم أصحاب النار فستذكرون ما أقول لكم وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد صلى تسليما كثيرا حاضرين محترم توفیق دا اللہ رب العزت دا قرآن کریم دا سری رشتمی پاری سورہ مومن
یوسو آیات مقدسہ مطہرہ معظمہ ستا سوڑان دی تلاوت شل پدی آیات کریمہ کی اللہ رب العزت دیو مخوری عزت من بندہ بیان دا حق ذکر کئی چپنا مساعی حالاتو کی دا اللہ دا پیغمبر موسیٰ علیہ السلام مرستا و مرگرتیائی کڑی دا اور حق پیغام دا توحید ظالم متمرد او سرکش بادشاہ مخ کی بیان کڑی دی تقریر دا صاحب مروت اور دا ایمان دار رجل چی رجل مومن ورت قرآن وی تفصیلی تقریر اور بیان قرآن ذکر کڑے دے سورت مسما سورت المومن دے حامیم مومن اور دے پسی دا شپک سورتنا سرد دین دا وواڑا سورتنا دیتا حوامیم سبعہ وی اور دا حوامیم سبعہ دا آسمانی وحی خلاصہ دا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما روایت دے ان لکل شیء لباب ولباب القرآن الحوامیم دا ہر چیز لب لباب وی نچوڑ وی مغز وی دا قرآن کریم لب او نچوڑ دا پدی حوامیم سبعو کے دے اللہ رب العزت خلاصہ دا آسمانی وحی پدی کے گرز ولی دا اے خود لی دا امداغا حوامیم نہ حامیم مومن اڑم بنے دے اور حامیم مومن دا رجل مومن واقعہ ذکر کئی گردا سو کو دد نون سو دد قبیلہ سوا کاروبار سو دنیاوی حیثیت سو قرآن کریم داغی نہ بحث نہ کئی بلکہ دیو د غیرت کارنامہ کڑی دا او دی ایماندارے مظاہرہ کڑی دا قرآن داغی تذکرہ کئی اغا غیرت سو دا اللہ دا کلیم موسیٰ علیہ السلام مرگرتیا و مرستا دلت زمنن دا یو جملہ یادا کہ بیامخ کی تقریر دا رجل مومن بیانو چاچی دا اللہ والو خلاف کڑے دے چاچی دا اللہ دا نیکانو بندگانو دا اللہ دا محبوبانو مقابلہ کڑے دا اللہ نشکڑے دے چاچی مرست دا اللہ والو کڑے دا اللہ شتکڑے دے دا اللہ قانون دے شتکی گی آغا چی آغا دا اللہ دا پیغمبرانو دا پیغمبرانو دا وارثانو مرگرے گی او نشکی گی آغا چی دا حق پرستو مخالفت کئی مقابلی کئی حق پرستو سر بغض لری دشمنی کئی بیزتے کئی
اشرف علی تھانوی رحمت اللہ علیہ فرمائی چاچی دا حق پرس عالم بیزتی اکڑا اللہ بے دزڑن دی ایمان نور باسی پس دا مرگ بے پا قبر کی مخ قبلی پلا نپری دی او چاچی دا حق پرستو عالمانو قدر کرے دے دا اللہ دے دین او دا قرآن دا نوکرانو قدر کرے دے اللہ شتا کری حدیث کی رازی یوزل دا سعد رضی اللہ تعالی عنہ بارک شکایت راغ عمر رضی اللہ تعالی عنہ تا دے جہاد لنزی فیصلی سی نکی امیر المومنین عمر فاروق راغے او جماعت کی خلق را جمع کرد اوی دا استاسو والی دے ساتھ دا دا پبارکی دا چاس شکوا شکایت وی نودی وی دا شرارتی سڑے پاسی دا دوی ساتھ داسی دے حضرت سعد رضی اللہ تعالی عنہ پاسی دو اور دخپلی صفائے پا زید اللہ پا در کی لاسونا خوارا کڑل اچت کڑل اور دعائی شروع کڑا اللہم ان کان ھذا عبدک کاذبا فَآتِ الْعُمُرَهُ وَآتِ الْفَقْرَ وَعَارِزُهُ بِالْفِتَنِ اے اللہ استادہ بندک دروغ جنوی او دے پماسی دروغ تہمت لگئی الزام لگئی اس پہ بھی سو زما خلاف خبری او شکایت کئی اللہ عمر ور لڈیر کا عمر ور لڈیر کا ماتا بل رس چاوی دو مشرف مور مڑشوا خو دے نمری وی دے نمری ماوی دے دا اللہ در عذاب کی گرفتار دے او اللہ دی زر نوجنی اللہ دی ور لعمر ڈیر کی اللہ دی زر نوجنی دنیا لدی اللہ نشان عبرت گرزئی اور اللہ دی دق سید ذلت او سپک عمر ور لوگت کی فاتل عمر د ډیر معصومانو د ډیر لولی عالمانو د ډیر دیندارو وینی دی ظالم توی کڑی بدماشی کڑی دا اس دا اللہ پا پکڑ کے راغلے دی سادموی اتل عمرہو اللہ عمر ور لڈیر کا پاسانا چی مڑ نش ارزل العمر کی گرفتار شی مبتلا شی ذلیل شی دنیا تسپک شی دے مرگ واڑی او دل مرگ نہ ملائی اب تو تنگ آکے یہ کہتے ہیں کہ مر جائیں گے مر کے بھی چین نہ پایا تو کدھر جائیں گے کل خلق بیا مرگ واڑی کر چی دے مرگ واڑی اللہ چی دل مرگ رانش عمر ڈیر کا وات الفقر محتاج مخلوق تکا عمر ور لڈیر کا کو استغنا نصیب نہ کی اللہ طول عمر فقیر و محتاج اولارا وارثو بالفتن اللہ فتنو تے مخامخ کپ فتنو کی مبتلا کا ایدے دمر بڑا شو چی دسترگو داوریزی سبینی شوی پسترگوی رامات شوی سترگی پکی پٹی وی او پدی عمر کی بلارا کی سوال تناستو سوال بے دخل کنا کو او چی پلارا کی بجینے تیری دلا نو دبا سکنڈلا را سکنڈلا بیزتا شسپک شپدی عمر ولی پسادی تحمت لگو لیو پسادی الزام لگو لیو دساد بیزتی کڑی وا چاچی دا اہل اللہ خلاف کڑے دے اللہ تبا کڑے دے اللہ زلیلہ کڑے دے
چاچی دا اہل اللہ مرستہ کڑے دا اللہ تا قبول شوے دے رجل مومن لار دا قرآن زینت دے قیامت پوری بیادی گی پا خو بیادی گی پا درنو بیادی گی پا عزت بیادی گی پا صفتنو بیادی گی پا ایمانو پا غیرت بیادی گی رجل مومنو ننچ عمر رضی اللہ تعالی عنہ د نبی علیہ الصلات والسلام د روزی مبارکی سر خوا کی قبر موندلے دے خبر یہ دا ولی ٹولی دنیا چی پا عائشی تہمت لگو عمر ویلو ہذا بہتان عظیم عائشی فرمائل دا زی ما خپل زان لپری خو دیو ام المومنین رضی اللہ تعالی عنہ فرمائی خدا عمر احسان میں پسترگو کی غڑی گی دل تب عمر خخی گی اگر احسان ام دغو چی دفاع دا اہل اللہ سبب دے دا مقبولیت عند اللہ قبول شو عمر قبول شو لار پا ٹکڑا دا جنت کی ورتا روزا و قبر ملاوش اوہو سر خوش قسمت دے عمر ولی ملاوش دفاع کڑی دا صفائی کڑی دا جوابی کڑے دے دا منافقانو دا مور دا عزت ساتنا کڑے دا ساتنا کڑے دا رجل مومن چشتا کھوے دے نو دام دا موسیٰ علیہ السلام دا مرگرتیا برکت دے کر قوم تا وی ما پسی رازے دا فرعون ممانے زدر تروغ جوڑا لارا دا خیر کامیابے لار دا ہدایت و دا فلاو دا سعادت لار خیم دا فرعون تابداری تاسول حلاکت دے تاسول تاوان دے ما پسی رازے اغلار صدا چی زیدر تا بیانو یو طرف تا دائی دا دنیا دا مفاداتو لالچی دنیا پرس عیاش فرعون دے بل طرف تا دا دنیا نا صرف نظر کون کے موسیٰ دے آخرت دا فائدو دعوت در کون کے موسیٰ دے دنیا پا ڈول دنیا پا نمائش دا دنیا پا خائص دا دنیا پا زینت دوکا نشے دنیا خو مزینہ ولاڑا دا دا فرعون محلات دی اقتدار دے دولت دے دبدبا دا روب دے نمائش دے دا ڈولی دنیا مو دوکا نکی واور یا قوم انما یا قوم انما هذه الحیاۃ الدنیا متاع اے زما قوما انما هذه الدنیا متاع وان الآخرة هي دار القرار داد دنیا زندگی متاع صرف سکا دا سکا باندی سوک مڑی گی نا بلکہ سکے سرا حرس و لالچ و طلب نور ہم زیادی گی یو شید سکلے نہ دے دمرا پرواہ نہیں خوچی او دی سکو خوندی درک بیا بوے چوسی او خورم دنیا تا چی سورا نزدیکی گی او دمرا سمرا چی ور تا قریب کی گی نو آغا عمر دا دنیا با تازان تراکا گی اللہ نبدی لرے کئی قبر حشر نبدی غافل کئی آغا عمر با تا دا تباہے پلارا روانی تا با حلاکت کندی ترسی متا دے کر او دا متا سا عجیبا ٹکے دے زمحشری وی من دا قلیل پا مانا با استعمالو لو من باوی متا مانا قلیل لگ لگ ان دی جوان دے دا دنیا لگا زندگی دا دنیا خو مطمئن پی نو ماماوی چی دا دی خپلا مانا بسی یو رز یو کلی کی روانو او یو بوڑے منڈی وی سپی پسی منڈی وی
او دا آواز کی یا قلب یا قلب یا قلب متاعی ایس پی ازما متا راک نو چی زور نزدیشو ممنڈی میں اوالی سپے میرا لاندی کچو می قتل دس پی پو خلکی آغا صافی او چیڑا و گندا خیرنا چی دی تنور پا غالا پرتے ادھے اس کار نہیں شلی دلی سورے سورے وی بس دم رد چی زنانا تنور لمبا کی بیا پا کی چاپی ردا کپڑا او گرزنی اگر خیرنا بی قیمتا بی قدرا سپکا کمزوری کپڑا قرآن دا سی عجیبا لفظ راوڑے دے دے دنیا دا پارا متاع متاع دنیا ٹولا متاع متاع دا حدیث کے رازی دنیا ٹولا متاع دا خود دنیا پا متاع کی غورا المرأة الصالحة خخزا دا جستا خزا دینداری نیک سیرتی نو دا خیر المتا دا دنیا پا متا کی دا غور متا دے حدیث کی رضا نو دا سی عجیب لفظ گرم من پختانم وائی دا دنیا دا پیسی دا روپے دا دلاس خیرے دے خیرے دے پلاسو کیلو خیرے دے دلاسو اس دلاسو دا خیرے زلط دن نشی زلب خیرن شی زلب خیرن شی د دې زړه د صفای د پار بیا د قران تلاوت دی او د مرګ یاد ول دی چې ګوره دا دنیا پاتې کیدون کې د حدیث کرا دی ان هذه القلوب لتصدع كما يصدع الحديد اذا اصابه الماء په دې زړه نو زنګ راځي لکه اوس پنه چې زنګ جن کیږي د اوبو د وجینا صحابه کرام فرمایلی د الله حبیب د زړه د صفای سو طریقه د وما جلا او ها یا رسول الله صلی الله علیه وسلم زړه د زنګ لری کول سو طریقه د امام الانبیاء فرمای کثرت ذکر الموت و تلاوت القران ګره مرګ ډیر ډیر یاد وای قران ډیر ډیر وای زړونه بم صفا کی زړونه بم صفا کی اور نن دا بلا عام شوی دا د دنیا متا سره زړه لگی دلے دی زړونه ډیر خیرن شوی دی زړونه ډیر برباد شوی دی زړه کی قطعا نرمی خشیت دا اللہ انس و الفت رافت نشتا دا تقوا اثر نشتا خبر دا اللہ اور زلط نکوزیگی دا سر پا غدون واؤ خبر دا رسول اللہ اور زلط نکوزیگی زکا زلط زنجن شوے دے زلط خیرن شوے دے او خیرن زائل پاک ملما نزی قرآن دا اللہ پاک دے دا پاک ملما خیرن زائل نزی اول بزلط صفا کے اول بزلہ سترہ کے نبیا بدی دا قرآن دزلہ زینت و خائص جوڑی یا قوم انما هذه الحیاۃ الدنیا متاع وان الآخرۃ هی دار القرار اے زما قوم فرعون دا دنیا داعی دے دا دنیا پرس دے دا دنیا پہ اقتدار مس دے دا دنیا پہ مال و دولت دا دنیا پہ اقتدار و حکومت تاسو ولی تاسو دوکہ کئی وَإِنَّ الْآخِرَةَ هِيَ دَارُ الْقَرَارِ اور بے شکا آخرت آخر دوں سے دو دے آخرت دا اللہ پا در کی پیشی بئی دا اللہ دا طرف نہ بفیسلی وی نمن عامل سیئتا فلا یجزا الا مثلها ومن عامل صالحا من ذکر او انثا وهو مؤمن فاولائک
يدخلون الجنة يرزقون فيها بغير حساب. ازما قوما چاچی بد عملو کنو دا بدے سزا با بدانو لا پا درد اللہ کی دا بدے مناسب ملائی گی اغد عدل عدالت دے الت ظلم نشتا سمر گنا چی چاکڑی اقوم را سزا با ملائی گی خوچی چا نیکی کڑی و بیا احسان بور سرکی گی جنت با ملائی گی اور گورے دا گناہ بدلا دا گناہ ہون دی دا نیکے بدلا سو سو چند زیادہ دا سمانا دا گناہ بدلا دا گناہ ہون دی دا دا عدل تقاضا وا دا نیکے بدلا سو سو چند زیادہ دا دا رحم و دا فضل تقاضا وا نو عدالت دا اللہ کی با عدل اموی اور رحم و فضل بموی گناہگارو لا دخپلی گناہ و دا بدین بزیات سزا نمیلاوی ہاں رحم و فضل بی نیکو کارو باندی اللہ دا طرفنا دا رحم سورے بی اور دا نیکانو دا نیکے بدلی سو سو چند بزیاتی دا دی وجن ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائی حلاکا من غلب آحادہ اعشارہ حلاکو تباد آغا سو چید آغا یو پا یو گناہونا غالب شید یو پا لسا نیکے باندے یو گناہ کڑی دا یو حسابی گی یو نیکی کڑی دا عشر امثالها لسی حسابی گی کم از کم دا دین زیاد بیا بی غیر حساب نو چی یو پا یو حساب شوی گناہ دا دیر شوا دا یو پا لسا نیکونا دا سڑے خوبی اتبا دے زکا نیکی پا درد اللہ کی ایک ضرب دس دا کم از کم زیاد خوبی اتبا دے لگی بی غیر حساب دے او بدیو گناہ بس ایک پا ایک حسابی گی نو پکار دارا چی دا ضرب دس دی زیادی بھی کرا خوچی بیا یو پا یو زیادی شوی دا ضرب دس کمی شوی نو حلاکا دا سڑے دا تباہے نبیا نشی بچ کے دی دا حلاک دی دا برباد دی دا میرات دی چاچی عملو کو نیک ناری نوی که زنانوی خوچی شرط ورسر دی ایمان پورے بھی وہو مؤمن اللہ فرمائی دی با جنت تلان شیپ جنت کی بورن بی حساب نعمتنا و رزق ملائی بی حساب بی غیر حساب